مصر لدغالنك سومالي لاند إناي قرى نغطو أي حمر إناي كم نغطو وغدا يعلم إساي عيدانك أسو دريسو خورتا وحا وغباهن رفح إناي فرطو أو أفرطو داغ العرب وسيني وولاده فلسطين وحادرتين كون عيانا أفرتك كل قدرين سومالي لاند واي كاعد كيسي بانتوار أوراكرا وحي ويدي عيد وركيه بانانك أسارتي ستيدي ستيتكي إلا انتي كدن بيسي تقزم ما أنت كرد عيسا خبال وحديه دوسو ساري ويدي وحكاد كيسي بادنايد سوماري لاند وحي سوماري وقتك استيتري استي دمات كمركي اي دل كده كحرري سي دولدي ظالم كل ورشري سياد بر تركي ومحو اغدا غالما يا انو حمر قرب تاقر هذا اي دولدي كل بنتي حمر كسوهر ده ودراها دل كيسو كده حركيه دولد بوربارا وحي كده يشاد دراها دل كي خورو مر عيدان يا قلب يا تكنولوجي انت ما وحك حوين ربيتان كالسومالي قرروا ذاك الى الليا والله يا المانت السومالي الان وحي مريسا لنا اول با مال اد يا اد وناكسن او الهي لو مهندق ادويدو دبا ويدو دالكا يا قرق دبا وايان قويسكا ارور با ابي هو يوي كالهايان dibbay ka ay ka hortagayaan dadaal bay wadaan ay ubadka iyo qarankooda mustaqbal ugu sameeyaan qof waliba da'u yahay ba ahbeenki wuxuu saxdaa isagoo barita hawl iyo qabyo u taalo oo inuu taabuxiyo uu ku seexdaa aroorti salaadina ku soo kalaha qar waliba uu haya wax aqabado hor yaala iyo guulo u gaara anigu soo waxaan leeyahay Soomaaliland muddo dheer oo halkan ku jirtay oo muddo aad iyo aad u dheer guulo waaweyn oo Ilaahay siiyay ayay heshay waxaanay ku heshay midnimadeeda qarannimadeeda waa qarannimadeeda oo u muuqday yoolkeeda wada adeedkeeda oo ay u halgabayaan ayay ku heleen wixii carqalada taaganna taasay ku xalin doonaan hadii Ilaahay dhaho hadaanu soo noqdo maanta carqaladaha jira oo aan mid iyo laba ka tilmaamo waxa jira carqalada waaweyn ta koobaad وأمنك قرنك سومالي لاد مانتا تقالب بضا باكو سعدا أو سياسة له أو عراد له أو نفسي سن تقالك أي نشار كان هاي انت أي نشار كان هاي أو غارسي سن إن سومالي لاد أي كمت هاي ماشا عالم كوردم كوكرا قيب سي هاي انت غير سن إيا إن آد يآد وقع اللو دي maxay Soomaaliland heer kale u gaaraysa ama ay qarannimadan ugu dagaalamaysa oo ka filayay Soomaaliland inay ka adkeysi jilicsan tahay ama ay ka nugushahay in intaas oo halgana ay dhawrka rugto oo ay xajiso waxaan is aqoon qiimaha iyada jacaylka qofka Soomaaliland iyo qabkiisa in aan la taaban karin adduunka intuu ku nool yahayna Ilaahay mooyo bini aadam kale aanu talaysa qaban karin intay nool yihiin iyaga iyo wadkooduba maalmaha waxa xoog socda shirar dowladda Turkiga hoggaaminaysa oo ay xurfo ku yihiin Masar iyo Turkiga iyo dowladda xamar ee taagta darare waxa la yaab leh in maanta jibciidda quruba ka haysa saaka iyo ilaa wey saddex shaba ay taageeraysay in ciidamadii la oran jiray uniform imkana aad si la yiraahdo ee caalamku ugu deeqay dhab muddo ka badan 20 sano oo waqtigoodii dhamaaday oo ay ka daaleen de ku lacagta siin jiray oo ay ugu horeeyso midowga Yurub oo ay ku xigta dawladaha galbeedka sida Ingiriiska iyo Mareykanka iyo ay ka daaleen billionska ay ku shubeen oo waxba kasoo bixi waayeen in ciidamadu waqtigood soo dhawaaday la leeyahay haasi joogay inta cid badasho loo helayo laba dowlad baa balan qaaday inay ciidankeedariyaan ay ku garab taagan yihiin Soomaaliya oo ay iyagu iskood u keenay doonaan kuna ilaalin doonaan inay sii jirto dawladda xamar laba dowlad waa Turkiga iyo Djibouti waa xaalad cusub Turkigu muxuu ugu dagaalamayaa inuu xamar garab taagnaado iyo dowladdiisa kolba intii xamar kasoo hadha waa daraha dalkiisa ka dhaxarkaya dowlad walbana waxay ku daashaa daraha dalkeeda
محو سومالي لان ورضي على مايا او قرب سينيا دولة حمرة وحوي سومالي لان انتي وشوغي يمددي وحد حدن اي وح مر والبوح كواي انا كسر لعضو اما اودك نولاتو ان قرر نبدا سومالي لان وحانا حين لغا وضع حضو يسوي نبحو دوري انو انو عري حمر هادو عقلي تالقوا أي تركي أو حركة وشيء حديث الصبو يح حدشو يوارو مدة دوري ثمان سنوات ودي أسمان الكاد دي دو حان قرن ما هاي إنك استود ما تدور الد لبعض وعيد بدل هاي نيتو إنك استود دوري توكي سلوك دبي أتقالي هرمر أيضا يقلب يتكنولوجي أنت ما هو حك حو وين ربيتان كسومال لا تقربوا ذاك إلى الله يا سومال لا وين كات كيس بنتوار أوراكرا وحي ويد عد وركي البنان كأوسارته ستيجي ستيتك إلى أنت كدم بيسي تجزم ما تكرع عيسى خبال واحد يدو سو ساري ويد وحكات كيس بدنيد سومال لا وحي سومري وقت جستيتريستي دمت كمركي أيدلك ذاك حريسي تولدي ظالم كل ورثة للسياط بره. مركا توردا تركيا يا مصر. مالن هراء أوريس ليك قاضي بان يلا إيري. وانا كل إيري. مصر لدا قارن كسومال لاند. إنا قارن قطه. أي حمر إنا كم قطه. وقطع على مساعي إذا كوسو دريسو. خرطة وح وقبها رفح إنا فرتو. أو فرتو. داغ العرب وسيري وبلاده فلسطين وحضرتك وعيرة أفرتك كل قدري سيدي حورا وير الحق علي أو حرا لو يتيريو إنا يتاوح كتران بها تصوبة لها تسوق على المال وحكرون عدينا دولة مصر ودولة وينة وسوترينة إيادي ترك كنا اسكونا قنيهين مالا بضن ووضع إسلام وبغرتو يسوق قوبي ودولة قاب كودة اسمه وحبذر بهاي وحاجة خدنا مصر أنت الله هو مال عيد ردرتي وتريوا جرجارية مراهف وضياش عرض على جرجارية وح أقوه هرية وردم بي ذلك لا يرى يمن مركي وكرد عين قلب كي جهري لحدك يكمل لحدك مده هيد مويان وبقر كي مركان مشى كره جاي لشداي وحلو صدري عيد المصارية دوريه توبس رو جوغي مشكلتي او كو ابووري الى كوب يليخدكي الى مانتا وا تكتاغ يمن وحلوينه اللهم نجينا عيدنك مصاريدا الى كيري دونا حمر دبك او كشدي دونا خيق ديرا دورنا اي قورو ولا اركي دوراي مانتا دباتوي كان هيستو وحا كاميدا عمرده اسبتشي عمرده اسبتشي وي تيمت دادكاي كو تيمت dirtay ku timid waxay ku timid mayeeraanka waxa aan naftaraysay dhagaxa iyo ciidda iyo mid lamid iyo bada isbedelka dhacay macri karo wuu yimid waxa la inaga rabaa dib binaaadmeelay meel joogaba aqaliyadii loola qabsan lahaa gaar ahaan waxaanu ka midahay dadku aad u saameeyay waxaanu u baahanahay inaanu ka fikirro taa ilaahay keenay waa imtixaan labaade إن أين كفك الروح محو إنه سامية إيه توغن محين كبد الله إيه طبعا تسالي أربعات سينة يا نرتع نركي نكون نولي فالأمور تإلهي بنا آدمي إيه كدرين بضل بشرة لا تود بحرين تيد وإنه كبيغن أبريل إيه مي آخر كيده إيه أبريل بحرين تيد نرتع أورنا من واحد بحسام من معمل كشوة 0.5 أو هل unlimited internet مدة 24 ساعة دولار أديكو استعمالية حرمة كينان هدبا هديها هي 6 دولار جراع حديك 885 أفرقيس هديها هي 6 كاش أما العك تشيلك الصومالي لان جراع حديك 225 أفرقيس كدب دورو 0 وحرمة عصر جاي كينان وحكالو بريبركا وبدران كرتا انترنت أديكو استعمالية حديك 64 أفرقيس كدنا دورونا يا نمبر 1 كينان معمل واتكو قولي ستاحر مضا كينان وكو شقيني سا مدى أفر لاتن ساعدو دا